تلو آئے پئے۔ اوئے اوئے۔ اے وی ورگی لا، اے انہاں دا پوت میں۔ بس، بس، بس۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا محمد چیتن نبی شبی لوکل یوٹیوب چینل، سارے پہلے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، باقی کھنجے تو باقی اے وی ݙیکھسو عدنان خان کھڑے۔ باقی ویور اڄ ایندے ولاگ دے اینڈ they وچ تقریباً اے عدنان کشتی لڑیسوں انشاءاللہ۔ تقریباً او بے اساں یعنی کہ اے جیڑھا ساݙا ولاگ آندا کھڑے، اے ݙو جھڑ پہلے دا ولاگ ہوسی۔ او تقریباً ساݙی ڈریس ݙوہاں دی چینج ہوسی، اوندی وی چینج ہوسی، میری وی چینج ہوسی۔ ٹھیک ہے، کل ویور گرمی زور دی، لیکن اڄ بالکل موسم، اڄ ویور بالکل موسم ٹھڈا مٹھا ہے، تقریباً کافی حد تک اڄ گرمی کائنی، کل بڑے زور دی گرمی ہے، کل میں خود ہی پسینہ پاݨی ہم۔ اڄ ویور بڑا موسم کافی صاف ہے، جیں تہاکوں پچھلے ویڈیو موسم ݙکھائے، تساں باقی سپورٹ کرو، سب براک سپورٹ ضرورت ہے۔ باقی نہ آصف خان کہنے ولاگ زیادہ بݨ نہیں سکدا اڄ تک۔ کل میں چولا نہیں ودا، دیکھو اڄ چولا پاتے ہیں، کل گرمی زیادہ ہے تاں۔ جیڑھا کل ساݙا ولاگ ہے، انہیں وچ عدنان بھرا ہوراں چولا کائنا پئے ڳن۔ باقی اڄ، باقی ویور تہاکوں ہک ڳالھ سݨا میں کم کم دی۔ باقی ویور جیڑھے بھرا کوں استانی والی ویڈیو چاہیدی ہووے نا، او میرا جو ہک ولاگ میں انہیں نمبر ݙتا واٹس ایپ تے، اوندے تے رابطہ کریسو، انشاءاللہ اونکوں بھرا کوں نمبر مل ویسی۔ باقی لو you, باقی سپورٹ کرو، سپورٹ کرو، باقی ولاگ دا تھیں کرے پئے اینڈ، باقی خدا حافظ۔ Welcome back, welcome back viewer, welcome back viewer. اے اساں ول واپس پچھاں والا یعنی کہ اتھاں تے ڳئے ول تہاکوں پتہ نہیں، او موبائل چونڈے وی آئے سی۔ موبائل چینج کیتے پئے تاں اے آئی فون دے ہݨ ویڈیو بݨدے پئے، آئی فون۔ ہائے ہائے۔ تہاکوں تے باقی نہیں، میں کپاس نوں میرا پیا۔ اے ہݨ باقی ویور میں باقی کپاس ڳالھ تاں سݨو آؤ دے۔ اے بھائی جان آئی فون 7 پرو میکس دے ہݨ ویڈیو بݨدی پئی۔ کیمرہ صاف ہے کوئی نہ؟ نہ ویور نہ، اے باقی موبائل واقعی چینج کیتے سے، اے موبائل کزن دا ہے۔ تے او ایں وجہ نوں بھائی موبائل گھن گھن۔ یار اے آئی فون۔ موبائل بھائی جان، ساݙے حالات ایں کنگال چلدے پئے، موبائل تاں منگدے وی لوگ بڑے دے۔ نہ، نہ لالا، اپݨا موبائل ہے پیا۔ اپݨا موبائل ہے پیا ویور۔ اپݨا نہیں، اوہی بھرا دا منگا۔ یعنی کہ ہائی دا منگا لی دا۔ ہاں، وہ منگا لی۔ تساں سپورٹ کریسو تے یعنی کہ اساں پھر موبائل اپݨا گھنسوں۔ انشاءاللہ، انشاءاللہ ویور، تہاݙی دعا برکت خیر دے نال ویور، اساں بالکل ہک موبائل گھن گھنسوں۔ باقی اساں گھن گھنسوں۔ یار، کوئی وݙی ڳالھ۔ نہیں سمجھو، 30 گھنسوں، 28 ہے۔ باقی ویور، اساں ہی کدھر کوئی اتھے ہی آتی، اے جا ویور ݙیکھسو تساں۔ اے جا بالکل صاف جگہ ویور۔ اے تاں ایں ہاں، مڑی نواز والی ڳالھ کرݨے تے، مڑی نواز اگر، ادھر کرو کیمرہ۔ مڑی نواز اگر میرے اے ویڈیو ݙیہدی پئی ہے، لو you تھی ڳیا۔ آئے، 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 آئے۔ اوئے اڳے چھوہر بڑی ٻہوں، ٻہوں، ٻہوں توں اتھی، اتھی بندی ہے، مذاق نہیں۔ ہاں، ہاں۔ کیویں ول چاہتے نے؟ مذاق نہیں، مہربانی کیتی کر۔ باقی اتھاں اے کوئی تندیر کین کریندے پئے، اے اتھاں ویسے تھڳل پاݨی ولاگ بݨیندے پئے۔ اگر مریم نواز ݙیہدی پئی، لو you تھی ڳیا، میں کہ میں کہ توں ہے نا، توں بہت سادہ بہت بھائی مریم نواز ݙیکھ۔ لو you تھی ڳیا۔ غریباں بندیاں کوں نوکریاں تھوکریاں ݙینیاں ہیں۔ توں بڑی یار، میں تاں پتہ، اے میری ڳالھ سُݨ گھن۔ بیوہ دے پائے کوں نوکری نہ ݙیویں۔ تیکوں میں ول ول سمجھیندا پیاں۔ پتہ ول ݙتی کھڑی ہاں۔ اوئے چٻالا، بیوہ دا پائے جیڑھا رانے بیوہ ہے، اوندا پائے مر ڳئے تاں بیوہ بݨی ہے۔ اللہ کلا نہ تیرے، کتنے کی؟ اوئے، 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 کوئی ڳالھ نہیں، باقی ویور، اے ایں شاکا پہلوانا جسامت ݙیکھو، قسامت ݙیکھ وے۔ آہ ݙیکھ، آہ۔ او کون تھا آگے؟ پولیس آ جا ڳیا۔ بندہ انہاں ویڈیو بݨائی ہے کہ ساݙے کول لیٹ کیا نہیں۔ نواز، نواز، پلیٹاں لوائی دین۔ ہاں، او، او، جے بدمعاش کول، گریبان کھولو بھائی۔ پانتھی والا نا۔ ہاں۔ اکھ کھول بھائی۔ اکھ کھول۔ انہاں بڑیاں ویڈیو بݨائی یار۔ باقی حسیب خان سر تیری کیمرہ پکڑنا پیا، اساں کجھ لینا ہے، ٹھیک ہے۔ چل۔ کجھ تے گل لے۔ آ، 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 پھر بس، آ۔ او جے سدھو آ، اے ݙے کر۔ اے، اے ݙے کر۔ آ، ایندے پچھوں بیک the ہنگی تے نہیں کھڑا جیویں آہدن۔ اوئے، ایندا چیک کرا۔ یار، او جو سدھو آ، آ۔ یار۔ کیمرہ تو پکڑے۔ کیمرہ کو مار بھلا۔ ہاں، اوئے ہاں۔ میں کیا کچھ رات بانا بنی پئی ہوئے۔ باقی جے سدھو کریندا نا ایویں۔ اڑ کے چار۔ جوتا لا رہا گیا۔ جوتیاں بھلا کجھ۔ یار، تیرے زور ڈر ہے تو یار، پتہ نہیں مان تک کیچ بنا کے کر دا۔ باقی ویور ݙیکھ، میرے جسامت ہے، اوں تیرے کو میرے کو ہے۔ تساں ݙسا کیڑا زیادہ طاقت؟ چلو کبڈی شروع کر دے وال، او کرے نے۔ سلام کیتے نے، کبڈی دا اصول تے۔ ہاں، میں کھڑا ہاں۔ یار جلدی کرو، ولاگ لمبا ہو رہا ہے یار۔ ولاگ بڑا بڑا ہے۔ ولاگ بڑا بڑا ہے۔ یار میں یار پہلی دفعہ لڑدا پیا، میں تجربہ ݙس سکدے۔ ٹھیک ہے، کیمرہ مین والا ہی آ۔ یار کیوں لڑ؟ سلام کر دے چل۔ پھاکا مارا جا سکتا ہے۔ پھاکا کیڑھا مارے؟ اللہ رحم ہوئے، اندھے وے پتہ نہیں۔ بھائی جان، اے ݙوہیں ڳئیں لڑدیاں پئین، ݙیکھ تو، ایݙو توجہ کرو ہک دفعہ۔ اے نہیں ڳئیں۔ اے۔ او، تیری خیر۔ اے بھائی جان، ساݙا تھوئے بھی لوگ تلو ہے۔ ݙیکھو۔ تیری ماں۔ چل، ہݨ میں اٹھی تے بڑا۔ اٹھی تے بڑا۔ ݙیکھو بھائی جان، ساݙا تھوئے بھی لوگ تلو ہے۔ ہݨ غیرت کریندا پیا ہے بھارت۔ بندہ بے غیرت ہے۔ کہیں کہیں لا غیرت کریندا ہے۔ ڈھاور ہے نا۔ ڈاکٹر تو نے بڑ گول کیتا۔ پکا کے نوجوان کہتا کیا میں؟ رفتر ہونی ہے، تو کہتے میں توں بات کرتے میرا۔ آؤ بھائی، بھائی، تیرا عدنان ولاگ کر کے تلو آیا بھائی۔ اوئے، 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 ہݨ ݙیکھو بھائی جان۔ ہݨ یار، میں گھنٹہ دے گئے۔ بھائی جان، کل ہک کاند آ ڳئی، اتھیں ختم کرو۔ ول دوبارہ ہک کتی ݙکھاؤ۔ ہاں، کتی برابر ہے۔ برابر ہے۔ پہلے میں ہاں بھائی، بھائی جان، شروع کرو میچ۔ اچھا، بھی بات بال او کتی برابری تھی ڳئی، بال لڑدے پئے۔ ݙوجھی کتی۔ تقریباً اے برابری تھی۔ اے مرتھن کہ نہیں، کوئی بنوے تے نہیں۔ گیل ویرا مرا تس نہیں آئی۔ بس، بس، چھوڑ تو، نکڑی نہ بنے۔ اے ݙیکھو، اے کیڑھی کتی ہے؟ بھئی، اے گیل، گیل والی، بھئی، بار کیڑھی کوئی کتی ہوندی ہے؟ چلو آؤ، تو پتر میں کو گیل، میں کانڈ میں گیلے ہو گئے، میں چوڑا کیا نہیں پاتے ہوتا۔ دیکھو، میں آ تو دی۔ یہ بھی مار گیلا، اے، انہاں کا پوت دینا میں۔ نہ، نہ، نہ۔ بس، بس، بس۔ ہاں۔ بڑا کھیچ رہا تو۔ یار، ایک ویور کشتی ہوندی ہے بھلا۔ بس۔ تو تھکا مارا کشتی۔ موبائل دکھا بھی یار۔ بھائی نا، میں کیمرہ چالو کینتی آن کرے نا۔ لا، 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 صحیح۔ اوئے، آرام دا۔ چلو، ہݨ آ تو welcome, welcome back viewer, Haseeb کا گھر چلا ڳئے۔ نہ، نہ، بتا۔ اچھا، اچھا۔ ویندا نہیں، کتے والی دم میں۔ سدھی کتے دم نہیں، حسیب کا نہیں چھوڑے گا۔ ہائے۔ بھائی جان، سب ٹائم نہیں ملدا نا، اساں ترے ڄݨے ہیں۔ اساں بادی ملدا نا، اساں ہی نہ سمجھو۔ ویور، اے اڄ میں جیڑھی ویڈیو نا، اے میں ٹک ٹاک تے پیساں۔ یعنی کہ اساں نے کم وچ مصروف، ویلے ہوندا ہے، ویڈیو بݨاؤ فنی، ماشاءاللہ، اساں وائرل جلدی جلدی تھیسوں۔ لیکن کیا ہے، بھی ساکوں ٹائم نہیں ملدا، کیوں ڈھانڈے ہوندے ہن اوراں پر۔ کام شام نہیں، پڑھائی۔ پڑھائی۔ پڑھاکو ٻال اساں، چلو۔ پڑھے نہیں۔ نہ، حسیب کا کاکا 11ویں کرݨا پئے، اے 12ویں۔ الحمدللہ بھائی جان، 11ویں دے پیپر ݙتی کھڑاں، ہݨ اے 12ویں تر ڳیاں، بالکل رزلٹ بھرا تہاݙے نمبر ہی ہیں، دانا۔ ہاں، جشن رزلٹ آ ڳئے؟ ہاں۔ بلکہ حالی کائنی آیا یار، بھلی کھڑاں میرے ذہن وچ۔ یار، اچھا، تیرے چھوڑ نا۔ 10ویں دا ہے، میں بھل ڳیا۔ اچھا، ویور، اے نال بھی یار رکھیں کیڑے کیڑے کتاب نہ، وہ رکھے تاں چلو۔ یار، کوئی ایاں ہاں سہی، کوئی کھڑا، کھڑا۔ ویور، جیڑھا ݙوجھی پڑھدا ہو نا، او اے تے میں یار پڑھدا، 10 دی کتاباں کیڑے کیڑے رکھے نے۔ ہاں سہی، میں کو بنیا کریں بھائی جان۔ دادا میرا، میرا بھائی جان دیکھ لو۔ ہاں، ہاں۔ اے، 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 اڄ کل جیڑھے پڑھاکو ٻال ہیں نا، ہاں۔ جیڑھے کچی اس، او چھوہر کوں نمبر منگدی۔ استاد کول۔ کاکا، کاکا، ہک دفعہ، ہک دفعہ۔ اچھا، ویور، ہک دفعہ ڳالھ تیرا کیا سݨا ہݨ۔ اڄ کل جیڑھے ٻال ہے، اڄ کل جیڑھے ہاں۔ بھائی جان، ایکوں ایں پتہ ہے، اے نرسری پڑھدا ہئی۔ ہاں۔ ایں وجہ توں ایں ہے، کوئی کو نمبر منگا ہئی۔ نہ، نہ۔ ایں طرح پتہ چل ڳیا، ایوں کہ چلائی۔ واہ! ویور، ہݨ اچھا، حسیب کا، عدنان کا بھی ڳالھ بھی ٹھیک ہے جی۔ یعنی کہ میں جیڑھا اڄ کل جیڑھا دور ہے، اڄ کل ٻال پڑھدے گھٹ ہیں۔ گفٹاں دے، دوستی دے، ایݙے گھمݨ تے او زیادہ ہے۔ اے بھائی جان ہک چین ݙے آیا، ہک گھڑی ݙے ڳئی، اے ہک مندری ݙے آیا۔ حسیب خان ماشاءاللہ استاد نے کون پڑھ۔